میݙے آقا کریم دے رنگے ہوئے او شان والا ابوبکر صدیق، جݙاں سارا وقت لنگھایا تے میݙے مدنی سئیں دنیا کنوں پردہ پایا، خلافت دا تاج ابوبکر دے سر تے آیا۔ فرمائے 2.25 سال وقت جوان لنگھایا، لیکن مدنی دا نکھیڑا بندہ تھیوݨ چ نہ آیا۔ 2.25 سال گزریل، بخار آ ڳئے، عاشق بیمار تھی ڳئے، ہݨ ٹرݨ کنوں لاچار تھی ڳئے۔ جݙاں حکیم کوں سݙین، حکیم نبض ݙٹھی اے، آہدے مارکا ہݨ تیاری کرو، جے تاݨی صدیق کوں تہاں مدنی دے روضے پڄاوݨا کائنی، صدیق کوں قرار دنیا تے آوݨا کائنی۔ مسلمانو، جݙاں حکیم موت دی خبر سݨائی اے تے صدیق اکبر کنے خبر ڳئی اے، آپ حضرت مولا علی کوں سݙیندن۔ جݙاں علی سئیں ویندن، سراندی کنوں رلے ٻلہیندن، فرمائے مٹھا علی، آہدے جی صدقے ونڄیں، میݙے مدنی دا محب آں، کیا آہدیں؟ میں حاضر ہاں، حکم سݨاوݨ تیݙے ذمے، سئیں نوکری نبھاوݨ میݙے ذمے۔ فرمائے یارا، میݙی موت دا وقت قریب ہے۔ مٹھا علی، میں آہداں جݙاں میں مر ونڄاں، میکوں غسل توں ݙیواویں، میکوں کفن توں پواویں، میݙا جنازہ مونڈھے تے چواویں، حضرت عمر کنوں جنازہ پڑھواویں، ول مدنی دے روضے تے پڄاویں، ہتھ جوڑ تے عرض سݨاویں، آکھیں یا رسول اللہ، اے غار دا ساتھی ہے، مزار دا ساتھی بݨݨ چاہندے، حکم ݙیویں اندر سماواں، جے نہ ݙیویں اجازت، ول جنت البقیع ونڄ دفناواں۔ اوئے مسلمانو، اساݙا جھیڑا کہیں نال کائنی، جھیڑے دے وقت کائنی، لیکن سمجھاوݨ دا وقت ہے، محبت ونڈاوݨ دا وقت ہے۔ میں تہاں کنوں پچھداں، میں کنوں وݙے ٻیٹھو، علم تے عمر اچ وݙے ٻیٹھو، یارو ایمان نال آکھو ہاں، وصیت ہوں کوں کریندی ہے جیندے نال پیار ہووے یا تکرار ہووے؟ یارو، وصیت ہمیشہ سڄݨے کوں کریندی ہے، دشمنے کوں نہیں کریندی۔ نعوذ باللہ، اگر صدیق اکبر سئیں سݙن ہا، جے اگر جھیڑا ہووے ہا، ول علی کوں جو سݙے نے، علی سئیں ونڄے ہا، علی سئیں آکھیا جیں ویلے چس ای کائنی، الا ٻول ای کائنی تھیا جھیڑا، اے تھوڑے صحابہ ہن، انہاں کوں وصیت کرو، میکوں کیوں فکر ہے؟ ہاں سݨا، اے کیوں وصیت ہئی حضرت علی سئیں کوں؟ ٻئے صحابہ تاں ہن، عمر سئیں ہن، عثمان غنی سئیں ہن، سارے میݙے مدنی کریم دے رنگے ہوئے ہن۔ علی کوں وصیت کیوں ہے جو توں غسل ݙیویں؟ فرمائے ہیں واسطے، ہیں واسطے آکھیم میکوں علی غسل ݙیواوے، کیوں جو ایں میݙے سوہݨے محمد کوں غسل ݙیوایا۔ میں آہداں جیڑھے ہتھ لڳن محمد مصطفیٰ کوں، اوہے ہتھ لڳن صدیق باوفا کوں۔ فرمائے صدیق عرض پیا کریندے، علی کوں وصیت پیا سݨیندے۔ فرمائے جݙاں جنازہ پڑھواویں، سوہݨے نبی دے روضے تے ونڄ رکھواویں، اجازت طلب فرماویں، جیویں مدنی حکم ݙیون اونویں دفناویں۔ مسلمانو، اے صدیق اکبر سئیں تقریباً 2.25 سال تھی ڳئے میݙے سوہݨے نبی دے روضے مبارک وچ ڳئے ہوئے، لیکن صدیق اکبر پیا فرمیندے جو میکوں حضور کنوں پچھ تے دفناویں۔ یارو، ایمان نال آکھو ہاں، جے اگر صدیق دا وی انہاں رل ڳئے والا عقیدہ ہوندا جو نعوذ باللہ نبی تاں مر تے مٹی تھی ڳئے، بھلا صدیق ایہو جی وصیت کرے ہا بھلا؟ بس صدیق عقیدہ ݙیندا پئے، سنیو تہاکوں۔ آہدا پئے سوہݨے نبی سئیں کنے سنیہا ونڄ ݙیویں، سنیہا ہوں کوں ݙیویندے جیڑھا زندہ ہو۔ بھلا علی سئیں فرماوے نا جو ابوبکر صدیق سئیں، چلو تہاݙی تاں موت دا وقت ہے، سئیں پتہ نہیں کیجھاں ڳالھیں پیا کریندیں۔ تے میݙے بارے سرکار فرمائے جو علم دا شہر میں محمد ہاں تے دروازہ ہوندا علی ہے، میݙا اتنی علم ہے۔ نعوذ باللہ، نبی کوں تاں ہݨ 2.25 سال تھی ڳئن، اڄݨ ہوسے کجھ جو میں سنیہا ݙیواں۔ نہ نہ، او وصیت ہی کریندا پئے، اے عمل کریندا پئے۔ اے ݙسیندے پئن ساݙا نبی کل وی زندہ ہا، اڄ وی زندہ ہا۔ تے آپاں سنیاں دا وی ایہو عقیدہ ہے۔ میݙے مسلک دا امام اعلیٰ حضرت سئیں فرمیندے، توں زندہ ہے واللہ، توں زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ آہدے محبوبا، توں تاں زندہ سلامت ہیں، میݙے اکھیں دے اڳوں پردن، میں نہیں ݙیکھ سڳدا۔ حضور کریم دے رنجے ہوئے، ہݨ جیڑھے ویلے وقت مکلایا تے صدیق اکبر دی موت دا ویلھا آیا، حضرت علی غسل ݙیوایا، کفن پوایا، جنازہ عمر سئیں پڑھایا، حضرت علی ول جنازہ چوایا تے مدنی دے روضے دے سامݨے ونڄ رکھوایا۔ تفسیر کبیر دے اندر موجود ہے، امام رازی رحمۃ اللہ علیہ فرمیندن، علی سئیں ہتھ جوڑ تے آکھے، یا رسول اللہ، سئیں تہاݙا او یار آیا پئے، جیڑھا غار اچ مونڈھے تے چیندا ہا، بازار اچ چندے ݙے تے گھن ویندا ہا۔ سئیں تیݙا حکم سݨاوݨ ہوندا ہا، ایندا گھر لٹواوݨ ہوندا ہا۔ میݙا کریما، ہݨ غار دا ساتھی، مزار دا ساتھی بݨݨ چاہندے۔ جے موکل ݙیویں، ایکوں اندر دفناواں، جے نہ ݙیویں اجازت، ول جنت البقیع ونڄ دفناواں۔ میݙے مدنی کریم دے رنجے ہوئے حضرت امام رازی فرمیندن، علی سئیں روایت کریندن، فرمائنے، جݙاں میں عرض سݨایا ہا، آوازہ مدنی دا آیا ہا، أدخلوا الحبيب إلى الحبيب، فإن الحبيب إلى الحبيب مشتاق۔ فرمائنے، یار کوں یار نال ملا چھوڑو، دوست کوں دوست کنے پڄا چھوڑو۔ میں محمد تائیں صدیق دی پہلے کنوں انتظار ٻیٹھا کرینداں۔ میݙے آقا کریم دے رنجے ہوئے، جے اگر سبحان اللہ زور دا کرو تاں تہاکوں نکتہ ݙیندا ہاں۔ جو یارو، حضور کریم سئیں فرمائے، یار کوں یار کنے پڄاوو، دوست کوں دوست کنے پڄاوو۔ یارو، رشتے تاں ٻئے وی ہن۔ صدیق اکبر حضور سئیں دا ہم وطنی ہا، مکے دے رہݨ والا ہا، قریشی ہا، ولا سوہرے تے داماد دا رشتہ وی ہا، نبی تے امتی صحابی دا رشتہ وی ہا۔ نبی سئیں آکھے نا، میݙے صحابی کوں میں کنے پڄا ݙیو، میݙے سوہرے پاک کوں میں کنے پڄا ݙیو۔ لیکن سرکار او نہیں فرمایا، فرمائنے یار کوں یار کنے پڄا ݙیو۔ فرمائنے ایہو پتہ لڳدے سنیو، مرݨ دے بعد ہی محمد دیاں یاریاں پکڑدیاں، حضور دیاں دوستیاں پکڑدیاں رہندین۔ جئیں ویلے علی سئیں عرض کیتے، سرکار فرمائے، میݙے یار کوں میں کنے پڄا ݙیو۔ علماء فرمیندن، سرکار باقی رشتیں دا ذکر نہیں کیتا، حضور نے محبت دا ذکر کیتے۔ حضور آکھݨ چاہندے ہن، میݙا یار غار صدیق آ، غار کوں تئیں صاف کیتا ہا، مزار کوں میں آپ صاف کریساں۔ او غار دے اندر جݙاں خطرہ ہا، جݙاں نانگ آیا ہا، تئیں اپݨا قدم ݙنگوایا ہا۔ ہݨ قبر دے جتنے عذاب ہن یا خطرے ہن، میں محمد ڄاݨاں تے رب ڄاݨے۔ بے خوف تھی تے او یارا، مٹھا محمد ذمہ واری جو چئی ٻیٹھے۔ میݙے آقا کریم دے رنجے ہوئے، آواز جو سرکار دا آیا ہوسے، محبوب زندہ ہے یا کائنا؟ مسلمانو، ملتان شریف دے شہنشاہ کاظمی لجپال حضرت سید احمد سعید شاہ کاظمی رحمت اللہ علیہ، آپ دا دور ہووے تے ہک اہل حدیث ڈاکٹر ہووے جیڑھا، او آیا ٻیٹھا ہووے تاں آکھے، بیٹا کاظمی صاحب، میں سݨیم جو تہاݙا عقیدہ ہے جو نبی سئیں روض مبارک دے اندر زندہ ہے، تے سئیں اے کیویں تھی سڳدے جو نبی سئیں زندہ ہے؟ قبر دے وچ جیندے ہووݨ واسطے ضروری ہے روشنی وی ہووے، ہوا وی ہووے، جو ساہ وی بندہ گھنے، غذا وی ہووے۔ سئیں تے تہاں ݙو چیزاں ہی کائنی تے ولا او زندہ ہن۔ تے ولا ایویں کروں جو کاظمی سئیں قبر چا کھٹوں، تہاکوں 6 مہینے دفن کر ݙیندوں، 6 مہینے دے بعد تہاکوں کڈھ گھنسوں۔ اگر تہاں جیندے ہوسو تاں سارے جیندے ہن، یا اگر تہاں جیندے کائنا ہوسو تاں ول سارے کائنا ہوسن۔ اڄاں ایہا ڳالھ تھیندی پئی ہئی تے ہک ݙاچے والا جو گزرے، ݙاچی چھکی ویندے۔ تے آپ فرمائنے، ڈاکٹر صاحب، ڄاݨدے وے اے کیا ہے؟ انہاں آکھیا، سوہݨا، اے ݙاچی ہے۔ آپ فرمائنے، اے حاملہ ہے؟ ہاں سوہݨا، اے حاملہ ہے، ایندے پیٹ دے وچ ٻچہ ہے۔ آپ فرمائنے، ݙسو ہاں، اے جیندا یا کائنا؟ ہاں سئیں، اے جیندا تاں ہے۔ آپ فرمائنے، ڈاکٹر صاحب، ولا ایویں کروں جو ہیں ݙاچی دے ٻچے کوں کڈھ گھنوں تے تہاکوں اندر چا سماؤں، ولا جیندے رہسو؟ انہاں آکھیا، سئیں، او نظام تاں ہور ہے۔ فرمائنے، جݙاں اے نظام ہور ہے، قبر والا وی نظام ہور ہے۔ جیویں اے ݙاچی دے پیٹ دے اندر ہے، ہوا نہیں ویندی پئی، جیویں ٻاہر آ تے گھا کھاوے ہا، غذا ملے ہا، او غذا نہیں ملدی پئی۔ جے اللہ سئیں اینکوں پلیندا کھڑے، انہیں دے اتے کرم نہیں کر سڳدا؟ اینکوں زندگی ݙیندا پئے، انہیں کوں زندگی نہیں ݙے سڳدا؟ میݙے آقا کریم دے رنگے ہوئے، اے عقل نال سوچݨ دیاں ڳالھیں کائنی، اے منݨ والیاں ڳالھیں ہن۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، قرآن شریف کوں تاں سارے منیندوں نا سئیں، لیکن ہوں قرآن شریف دے وچ ذکر سیدنا یونس علیہ السلام دا، 40 ݙیہاڑے اللہ سئیں جو امتحان ݙتا، نبی مچھی دے پیٹ وچ رہ ڳئے۔ ایویں ہے نا سئیں؟ سئیں مچھی دے پیٹ 40 ݙیہاڑے او کیویں زندہ ریہے؟ بھلا چھڑا جیندا نا، اللہ سئیں دا قرآن آہدے، آہدا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ نبی تاں مچھی دے پیٹ وچ ذکر سݨیندا ہا سارے ٻیٹ وچ۔ فرمائنے یار، جیڑھا نبی دا ذکر ہا، اڄ وی اگر کوئی غم ہووی، مونجھ ہووی، اوہو ذکر چا کر، نہ بندہ غمگین ہوسے، ہر معاملے وچ رحم کرݨ والا رب العالمین۔ اللہ سئیں انہاں کوں زندگی ݙے سڳدے۔ اے وی اساݙا محبوب زندہ وی ہا، ہے وی سہی، ہوسے وی سہی۔ میݙے آقا کریم دے رنگے ہوئے، اللہ او پاک محبوب دا اڄ وصال دا ݙیہاڑا ہے، عرس دا ݙیہاڑا ہے۔ آپاں سارے نیت کروں جو ترے ترے دفعہ قل شریف، ہک دفعہ الحمد شریف انشاءاللہ جمعہ توں بعد پڑھ تے انہاں کنے نذرانہ پیش چا کریسوں۔ اللہ حاضری قبول فرماوے۔